مہربانک، اینو نا سرحال ءِ ننا کہ عزت کڑد آن جوڑ مریکک، لوز آتان اخا۔ حقیقت ہراکہ عزت مریکک، عزت کہ ارے بیرہ لوز آتان جوڑ مفکک، زیبدار آ کڑد آن جوڑ مریک۔ ہرا وخت کہ کڑد زیبدار مس، کڑد گچین مسک، او کڑد نا خوشبو، او کڑد نا کہ ارے روشنائی کہ ارے تالان مریک، تینا گچینی تون، تینا ہنینی تون کہ ارے تالان مریکک۔ او تینا مخلوق ءِ فائدہ ایتکک، تینا راج ءِ فائدہ ایتک، تینا ڈیہہ و ڈغار ءِ فائدہ ایتکک۔ انتئے کہ او نا کڑد زیبا ءِ، او کہ ارے اسہ عزت اس، تینا زند اٹی کہ ارے ہمیشہ عزت کن کاریم کرینے اور عزت کہ ارے کٹانے، عزت کہ ارے مخلوق آتے تسنے، عزت کہ ارے بشخانے۔ دا اسہ بھاز بھلو کاریم اسے۔ بلوچستان نا ہرا وخت نظر شاغنہ، یقیناً ننا بلوچستان نا مخلوق اللہ پاک دافتے ہمو عزت تسنے، ہمو شان و شرف تسنے، ہمو گچینی تسنے، ہمو ہنینی تسنے، ہمو دروشم تسنے ننا مخلوق ءِ، داٹی ہچو شک اس افک۔ ہاں، جاگہ جاگہ غا اگر است ہسونی نظر بریکک کہ ہراڑے غریب و امیر نا فرق مریکک، عزت آتیٹی، یعنی کہ غریب ءِ اوخس شرف و شان تننگپکک، ہراڑے کہ امیر یا پیسہ نا ہیت و گپ مریک، ایڑے عزت شرف و شان زیادہ مریکک، ایڑے یقیناً کہ ارے است ہسونی مریکک۔ انسان مثل ہمو پھل ئنا جوڑ مریک کہ پھل ئنا ہر رنگ جتا ءِ، ولے دنکہ گلاب نا مثال ہر رنگ تے جتا ءِ، ولے اونا کہ ارے خوشبو کہ ارے بھاز زیبدار ءِ، اونا خوشبو کہ ارے تالان مریکک۔ اللہ چاہک کہ است پائک او گل و گلاب نا کہ ارے گورا کہ ارے ہمیشہ تولیوک۔ انسان نا زند ہم ہندن گچین ءِ، انسان نا زند ہم ہندن زیبدار ءِ۔ ہرا وخت کہ بیرہ لوز آک مریرک، لوز آتیٹی وزن مفک، بیرہ لوز آتے کہ ارے پھگ امر کہ ارے بش تننگ، اونا کہ ارے ہچو مطلب اس مفک۔ ہمو لوز مرے دنکہ غلہ چٹ ایتسہ او دانہ غاک کہ ارے بھرم ہتیرہ، اور ہمو عزت ہمیشہ کن کہ ارے برجا مریک کہ انسان نا پن تون او عزت ہمیشہ مریک۔ او دا دنیا غان اگہ کائک ہم رخصت ہم کیک، ولے اونا عزت، اونا شان و شرف، اونا زیبدار انگا کڑد، زیبدار انگا سوچ، اونا کہ ارے راہشونی والا زیبا انگا خیال آک حقیقت بروکا نسل کن ہم کہ ارے اسہ گچینو کہ ارے سبخ اس، اور بروکا نسل کن کہ ارے اسہ گچینو کہ ارے کلہو اس، نصیحت اس کہ ارے او الکک، کائکک کہ عزت، ہراکہ عزت مریکک، عزت تروک رب ئنا ذات ءِ، ولے عزت اکن کاریم کننگ، ہمو کاریم کننگ کہ ہراٹی صبر مرے، برداشت مرے، خیر مرے، ایلمی مرے، اواری مرے، اسٹی مرے، کل اکن کہ ارے خیر مرے۔ ہراڑے بے برداشتی مسک، بیرہ کہ ارے لوز آتا جلہو مسک، لوز آتیٹی ہچو دلائل متو، لوز آک خالی مسر، لوز آک خرین مسر، لوز آتیٹی کہ ارے اسہ جتاؤ زہر اس تالان مریکک۔ حقیقت او انسان آن کہ ارے ہر اسٹ مر مریکک۔ چنکو چناس ہم مرے دا دور ٹی چائکک کہ دا دور اٹ خاص کہ او ضرور چائکک کہ داسہ ہراکہ لوز ءِ ہرا بندغ کشا اونا کہ ارے انت مقصد ءِ، بیرہ لوز اسکہ یا اونا لوز آتیٹی کہ ارے کنکن ننکن اسہ شان و شرف اس اسکہ یا نہ۔ مہربانک پارہ کہ عزت جوڑ کننگ آ بھلو وخت اس لگکک۔ اگہ اللہ کپ، اللہ کپ، اگر ہندا عزت اگر دو ہرفنگک، اللہ چاہک ہمے کل کہ ارے نظر بفسہ۔ یعنی معاشرہ راج ٹی ہندا گڑاکو تو کہ اسہ ماڑی اس جوڑ کیسہ، کیہی وخت لگک، کیہی ٹائم لگک، خشت خلیسہ، سیمنٹ خلیسہ، رنگ و روغن کیسہ، بجلی، گیس، کل کاریمک مریرہ ایٹی تے۔ اللہ کپ، اگر چنکو کہ ارے بٹنگ نا زمین جم اس مرے، او کہ ارے منٹ آتیٹی کہ ارے تمکک۔ تو عزت ہم ہندن ءِ، اور دا گپ اٹ ہچو شک اس افک کہ ننا قبائلی آ مخلوق، ننا بلوچستان نا مخلوق ہنین ءِ، گچین ءِ، عزت دار ءِ، لوز آک ہنینو کنا خواجہ آتا، تول بش ہنین ءِ ننا مہربان آتا، ننا مہربان آتا کڑد کہ ارے گچین ءِ، اللہ پاک ہمو عزت، ہمو شان و شرف بشخانے تا۔ حقیقت ہمو گڑاک اینو ہم کہ ارے نظر بریرہ۔